ازيكم عاملين ايه؟ اتمنى ان القصه بتاعت المره اللي فاتت تكون كانت عجبتكم. النهارده هنبدا قصه جديده اسمها لورفلان، اليتيم. histoire de l'orphelin. القصه بتقول: il y a très longtemps, dans une ville, vivait un pauvre garçon qui n'avait ni père ni mère. Il était orphelin. Il habitait avec son oncle et sa femme. Son oncle était très gentil, mais sa femme était une méchante sorcière et elle le maltraitait. منذ زمن بعيد عاش في مدينة كان في ولد فقير، كان ما عندوش لا أب ولا عنده أم، كان يتيم. كان عايش مع عمه ومرات عمه طبعا اللي هي زوجته، وكان عمه لطيف جدا معاه، لكن زوجة عمه كانت ساحرة شريرة، كانت رخمة جدا معاه، يعني مشعوذة، شخصية مش كويسة، وأساءت معاملته. اللي حصل بعد كده: un jour la femme de l'oncle eut un garçon qui se nommait Omar. Les deux enfants grandissaient ensemble. Omar détestait son cousin. Il le privait toujours de jouer avec lui. Quelques jours plus tard, la fête de Ashura arrive. ذات يوم زوجة عمه كانت خلفت ولد اسمه عمر. كان الطفلين دول مع بعض، الولد اللي هو يعني اللي قصدي الولد اليتيم والطفل التاني كانوا بيكبروا مع بعض، بس كان عمر بيكره جدا ابن عمه اللي هو اليتيم، كان دايما بيحرمه من انه يلعب معاه. وقعد ايام قليلة كان عيد عاشوراء. Omar eut beaucoup de cadeaux, mais son cousin n'eut rien. Il eut seulement le chagrin. Quand les invités arrivèrent, l'oncle demanda à son neveu de rester dans la salle de bain sans faire de bruit. Le pauvre est resté dans les toilettes affamé toute la journée. حصل إن عمر جاله هدايا كتيرة، لكن ابن عمه اللي هو اليتيم ما خدش أي حاجة خالص، كان طول النهار والليل حزين. لما وصل الضيوف عمه طلب منه انه يقعد ساكت في الحمام، يفضل قاعد قافل على نفسه الحمام ويقعد فيه، والطفل اللي هو المسكين اللي هو الفقير ده فضل قاعد في الحمام طول اليوم وكان هيموت من الجوع. Il a demandé à son oncle un peu d'argent pour acheter quelque chose, mais il a refusé. Quand le petit volu sortit de la maison pour faire un tour, il a trouvé une pièce de 2 dirhams. Alors, il est allé à la boulangerie pour acheter du pain. Alors qu'il rentrait, son oncle l'aperçut et il lui dit qu'il lui avait volé son argent. Il l'a chassé de la maison. Notre héros est devenu un clochard. Et comme il était petit, il ne pouvait pas se défendre. Et les grands le maltraitaient. Il lui volait son argent et sa nourriture. طلب من عمه بعض الفلوس البسيطة، لكن عمه رفض. فأراد الطفل الصغير إنه كان عايز يمشيه، من يتمشى الطفل ينزل يتمشى على رجليه بره البيت ومعاه شوية الفلوس البسيطة دي، وكان معاه قطعتين من دراهم يعني زي 2 جنيه. ذهب ليروح مخبز يشتري حاجة ياكلها، وكان راجع للمنزل فعمه شافه وقال له انت سرقت الفلوس ديت، طرده بره البيت. فأصبح البطل بتاعنا اللي هو الطفل اليتيم ده اللي كان صغير ما كانش قادر يدافع عن نفسه وبقى متشرد مش لاقي حتة يروحها. كل الناس الكبيرة اللي كان يعرفهم أساءوا إليه وكمان اتهموه بأنه سرق فلوسهم وأكلهم. Un jour, un grand clochard s'est battu contre lui, car il ne voulait pas lui donner son argent. Le pauvre garçon avait des blessures sur tout le corps. Quelques jours plus tard, un homme l'aperçut dans cet état. Il l'emporta chez lui et sa femme le soigna. Finalement, le garçon a vécu avec eux une heureuse vie. في يوم كان المتشرد ده
الطفل المتشرد اللي هو اليتيم اللي كنا عنه كان يقاتل طفل تاني متشرد اكبر منه، وما كانش عايز كان واخد منه الفلوس بتاعته مش عايز يديله منها. فالطفل بتاعنا اللي هو المسكين ده اتصاب بجروح كتيرة في كل انحاء جسمه بس في ايام قليلة. جه راجل كان كويس، حالته كويسة والحالة المادية بتاعته كويس، وست تانية خدوا الولد الصغير اللي هو كان متشرد اللي هو الطفل بتاعنا البطل بتاع قصتنا في النهاية، وعاش الطفل الحمد لله حياة سعيدة معاهم. Au revoir mes étudiants et à la fois prochain avec Histoire 3. Merci pour votre attention. شكرا لكم جدا. انتظروني في الحصة الثالثة من القصة الثالثة معانا، واتمنى ان تكون عجبتكم. شكرا لكم جدا. سلام.